عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وہ نبی علیہ السلام کو فرمایا وہ دا قیامت پورز با دو قسم کسان جہنمیان اللہ رب العزت پر دربار کی پیش وہ اللہ رب العزت کو تو فرمائی تاسو خو جہنمیان ہے زی جہنم تھا وہ پدی کی بیو انسان دیر تیز منڈو وخی او بل با اغا برور را روان وی قدمون واخلی بیا دی اللہ رب العزت طرف تب اگوری وی بیا با قدمون واخلی بیا با پشا اگوری وی اللہ رب العزت بدوارو تو فرمائی واپس راشای وی اغا گناہگار تبوئی چه اے زما بنده اس اللہ خبر دے خواسی تی تپوس کئی وی اللہ رب العزت با تو فرمائی اے زما بنده ما چه تاسو تا اویلا چه جہنم تا لاچو جہنم تزان اغرزوی تا مند ولی اوالا وی دغا بنده با تعرضو کی یا رب کریمہ تا دنیا کی مستا حکمون ندی منو دی خونن میں دا حکم زکو منو دا چه طول عمر مستان فرمانی کری دا نماویل چراشا وزدل اللہ حکم قدا یو حکم خو بنده امنکنا فمند جہنم تروان وی اللہ رب العزت دی دویم نا تپوسو کی وی تاولی دا سرور روان دیو پشاب دکتا وی داوت عرضو کی یا رب کریمہ ستا رحمت امیدوارو ما چی یا اللہ زخودیر گناہگاریم نا پشا شامی کتا چی برک اللہ پا ما رحمتو کی نا اللہ رب العزت و تو فرمائی چه اے زما دوارو بندگانانو آورائی زما رحمت امداد پخو سبان دی زما سبقت تے زا جنت جہنم نبی ارا اویستے جنت نمی اولے گے زی جنت نلات دادا اللہ رحمت